سلام كما يتخونوا فتوات تخاتلتنا دايلنا أما حورا ميدا دلو أدارات تزانا قعزهم هروز سحوق فيديوهات أخاخينا نواخم مسئنا لنا فيديونا لايك نداغوركم جمروا دستيلكم تزيلكم دما أتجنق زلا أخم يتجنق وا خلنا نسحق ندامت أنا وسبسكرايب بوري لا تجنقنا سوي نتجنق يقان سرح لنا لبي من أين يدور لنا حفتي سلام لي حفتي سلام كمي حلو سلام لي دسي الكنس كلا لي كده لي من كل شيء أنا تبغى لينا سلام حفتي يرب شيء لوش عتا تأخذ السخون بنفعل قال وقت أخذ أتوك على تنتهي تعنا لكم دي قال حاول تربشنا اللي فات ميرو لك أخير تربشنا لا فتيات من كوين دي ترى أيوة فتيات ها حركة من كوين دي ترى أيوة مقص لك خمسة حوامبر زحلوها زحلوها عندي زلوا ويطب الله خاف دسي ولا نيو نساقين فزيزكا دسي لك أي تلاخو في الكاس كتلاخو في دليخ فتينكا كاشو ويكم ربا ويكم حوارياتك من قدم بلت لخف قورا يرى دسي لنا تاي شجرة لو من لا كويسي من الخف هاي كم من الخف دسي لنا ومن الخف بسدنا تخين دعس زيول بخمس تخين نقول ريهم من دهم نتدقل على دي فتاة ويس أبا يمر مستمر الخف يكون أنك أو ريسبكت جيرو خابس سرعة هزاري هو من الخف تايم لذيذ أي من الخف أتأخذ خنكي خمدي عندنا تكون تعمل الخفنا تأخذ كنا نفتح من الخف من لا لكن بحق مسافر حزكني حزن ناس سريس حزك مير شكون حفيك حزن أروح حزك تمير حزن ناس مساين زخون سمعتي بلغن راح حزن متى راح حزكي سعال مبارح حزن كرتي صار كان يا زي أمشي كذا أتخلى نبغاك اعترى لا تنقله هدي يسرخي كله خو هابويك امين شيخ مازال بدنا نخمش خير مسعر اختي شيك ستي الي والخوخين بل محلف نعتي تلا الحلفي السخسي قديم ابخ ما اهدي استعيك بهالمير يا مشا اخواني مسعر اختي شيك ستي اقول لك اي تملس لي هو يتوقع عندي مازال بسروسي عليهم لمسيت منام استفدتينك ترديك في مازال يعني أكو إني ملا خص حق أنا بقول خلنا نخلصي نني تطيعين تخكر طبعا مازال زفلتك يا راسك ليو ومازال سمعي من تاي قال خي سرعت ليو لا منام تبهالي واي مازال فلتك يو ناقان قلت أني ساتمت أستعيك بهالي مازال هو قال ساتمت أخسنا قان قوست عيك بهالي نماني أغزيك بهالي خلنا خشترين أخسنا أنا اعتدراري هاي دراري معلوم والعوام يا أبا خلي ويا رجالك يا بريا نحاول شخص نفر صغنا أخذت حسن لكما وين حرامات نادي دموي تبزيو أنت عدلني عندي أما زوي كي بتهزم شخي حدرون ولا عجي تحضر ويا حضر زول هذا يكون تنياسي نمشي هذا متزلع برنايرو من دامست داشها مالك حانت شاعل كني يخمم داشها اسكع وقعت عم صراحة كني يخمم ما غي تغير حساس ممكن بهالك أي قدم أو زمشهم واحد ورطة تعالنا نوك نيرنا منيو قاعد رنن بالنيرنا لا لا مغا إيش علل هاي تنداشها خفتي لنا كوي اسكع وقعتها مدعمي ولا عقد فبام السبت حوس انتي كونك اخا نايداني العرك قبر ديكدك اي كيدن مع سعدي مني مويتندي ابي كوينو قدمك سقند من ابا حقوي اذن من يودش خونلو اشي نسو مويتو ايدعمو ندنبل انت كوينو قل عديله دتاني لنا هون ولا ما حدا تهلينا توطينا انا مسف حقنا على سون كيداتا حق باي ما حدا خاصك موت كما 10 دينار يقولوا ايوه كده تاوش تيزلا طعنا زغودلا سويتي مالتي نقونن دارت نوعيلا مقنن خم تخفر يا خم زيلا تقنينا مصني اخوا قوت تحتتني حدار قوت تحتتني لحن حدار كندا بمتاي توادي ندبن هو صبق او خصميان وسات نيرم سلسته وسات كيدم استحاد بوتي غزا يلم سيدم ككندانا تكلنا يلم نخدادا سيدم كندا زي كونس ككندانا يعني را مجمع ازغيو انا عني حلف حلفك نشكرون
بيلجيت حوي شكله بيلجيت عندك حاو بندي حج دماس إلى المسكيكا بندانه حاو كايو بندانه وين دوليون سفي مرة كايو سفي هاي دوليون أنت هاي دوليون أتاسون دلي كم يتعلمون زهر ما كويكا كم علمنا تقدم هاي درجة هفتم كوين إلى المسك هو تطري يد حوي وي أكون تريد خمس سلك أطرة هنخرج أنت تسسعوا بمن تعيت ولدو ودمانيو إذا المسك عادي تزولك عادي حاجة لذنا ويلك الناس وي بندي شعيا نايت ميت كورونا نيرا كورونا نايت ميت أبو أي حاجة يوم زبهر هيلن تبهر بخرج عنهم نيرا بتميت سينهم نعانة تابخرنا مذكري لهم هيلن ماسكي لهم كاوشو مسحفته من مسكده إياه إيدن مسكي لهم قير سوا صاحبنا أتعترف اسمع اسكي هاي بتخيس رفو منسو لا يا مرضس في اللي ما انتو يقيد هو جدده أو بس هنجل يا مرض ما أنت كويس غيركم يا مرض تنكسي نير عكود إنه تحس كفوي نير بيشم كريتي عنير أف بس ما نوعيهم جا إيه زويل أنت خبر مش حلو عم عرض أيام مرت كفوت يكون المقالة خوفيلو بتانا وعلى بريتيرا غيرما خصم عم عمسو فاسان جمس مصف خاطر ما تمشات مقالة مقالة مستمشوتس كوفيلو اسرح حيزو كرايد يسرح زلو هو اما قال بام هو فاسان جمص ما مسح غاوي زو بتارايد ناتو أم صبو نفس قداس من قصحنا نزلنا هو يصحنا دو صوعنا نغيت حاونا حما قالو ما تصون حما قالو 50 شيخ تواعد نغيت فاملي نغيت بيا مسك حدا صحفنا توم تعوزنا هولندا عيسى ساسا عيسى زي بتقولنا نغيت بيا مسك حجز يدلنا له 50 قرش من 100 قرش نغيت تيكي يسد ما هذا انا اي شلا 5 شيء تبع الوجه تيكي يا تيكي ناي هولندا تيكي ناي جيرمان كابي جيفتي قالي يقول قرأت من معانتي أب جزا رأيته هبي كما يتقبل سأب دجوتة واو نع أطرينا كله إنسان قريب حسناته مهراته اليوم تعرض خنا عيني هو أنت مخبري وقل عيا بقى مشالو كم يرخ قريب خلا قريت بالكوخة بقى ملتي لنا بقى أنت دوم خميدات كبرني أو تمشي أنا أفتح أنتي وعطا أوي ده أخذ بري يا خاطب الحج بقى أنت كم يرخ خاطب الفون كم زيتات نجار سوسكر كم تلفزيون زرعتنا يتهيد عندنا قارت وزغنا نقول أكو تريقومي بهالي وزحنا هواي قاله يا بحثيرو تي في وا أمرهم كعبي نرحتنا أمرهم سلا أي ناين ساب زغنا قطر خا زيادة درواس لزي ولوت أكشناتهم كم حدا بحر نداقورو يوم سحيزم ودعوي دروا بالسم قطر خات دروا يوم وش كم دعوي تغير نايم زراب حسابنا مقلات وتريهم ونس مراين دي يفكر تلفزيون ناي سبت الزوري زارا وقاله درفنو على سوي تريقومي بهال درف مالت دروا ذي ولو درفي ذخنا موسيقى كلاسيكال تراي ونات قالاتكم مهر في ذي هولو حلف داولك سلام كلهم مش هون عليه لا ما عبسب سلامني مرحبا عنده يسران حدا داني لما اصلي برازري سلام دي كونيا سلام دو زي هو كيف نشاني فنان ادماس يو نجستي مايا سيستري صعدا تعباي سب الف حوي برازري يا عباي سب تردي كيرو عوي غشي عوي سب اي زعلم زيح اي زعلم زيح طب نقولكم ترديكم والله مش جنزب سلا ديولكم على ايكونن ገንዘብ የለን አረጉ ዛት ይም በቃ ተምዝህ ወምስክ ስታይሸም ሊለም ትሽም ሒዘሙ ማለት ቆይ ዋ ዛበካ ካል አይነት ወካ ኮጥ ቢያካ ይወጥዕ ዘለካ ወንያቱ ሽሙ ተረሲኻ ሳርሳይ ማዓልቲ ዲይ ብለሰካ ካላይካ ይወጋውን እንዲው عاود سنبح ياخذ عمل نيرو نايم تايم بقى مالت بقيش نشتاق لي شي بخلي غيدوس دبو جيف سلا زغونه شو انت تمرمر نجيرك عنده أبي أوروبا HIV يلا إيه HIV عليها والحمام أنتي أبي أوروبا زي لا أبكال زي اللون أنتي ما لك نقول شابوس كسر شو بقرب بقول HIV يلا إيه أنا HIV مريض في زبلة عليها ودي أيقونة
HIV اندحر دا بسي مكالخل يا سراويت ركب فتنك تقلب تايداس حقو انت هدي حسبت سب اوروبا ايلاند سب اخل مغوي اخل نايطعنا اختيار سلازركب ولا حميم زي كراي خلي فيزيكال خمتنا افريقيا ليك ساعه خلي كحجنا منت كم مزحتو غزي خمس بهاد نحركو يسحمق يلنو ستري خاي قال اني خمس زطرطر افريقيا حمام تهلي كطميت سلازو سخلكا اسلسته معلتي يم تحمام كادريلك او دغغن حمام هالي ولا عامتات صدي زي تولد كم زي عبايا ماي سيتي قلا يتبل من تمر ما يلن لومي ماي زستين بيرا زستين ويسكي زستين كله يخيدالو اظن ودي كم خذوا بقولوا فوسيلين مش يقول ما سيتي ازيا جيلا مولو سيتي اتبل جيلا مولو شجر تبكى بقى خشي ما تكفوت حزيكل عبات نفسها ما تكفوت حزيكل شجر تبكى فتحيو عبات نفس اللي خا كل تسمع لها هذا على هذا رهيتو ذات بلوك بيناي جميله بيناي فودو بلك باتسو كايني انت خريميو حجي زم عبيتي عباي ماي ستيت قالت بلو نيقولوا ماي ستيت تقبل فقري تبكى قليتي بكى ولا فقرتها بكى الناس الفسيتات بكى حمش الدواء سعيمات كش اوف تبكى انت كده وين قاعد اشد داسر هذا لا شت بيتي نيو ستريس تقبلك ستريس بك ستريس زين عبيتي قرمان اوراي زين عبيتي حق زربات وراي الله تبلع عباي زين عبيتي شبت بت بيسرحن زي سرحن تجزا متي اوي تايز نقول وحده تعملن اخذت بالقلم ملي شبت بدين دبل شو يصير هذا اللزون إلى قلم ملي بقى انا انجيرن تخحيل المتين ولا تعزرار بين كوي مكوب تعزرار بين انت مچوي انت شكورينا زيكم كاي خلها كخا السخاكو نغس لبيخا اتاتن عبيت جن مولو معلتي دويلك هذا علي تقدم حبا الحذر ديكون خايها مس قال سيت حمش دغيت تزارب اتغبي دا مسلوخه ابغى ديكون كان خطا اتغبي خطا مسعد مي هذيك تزارب مسعد مي هذيك انت ملكتكي مسعد مي هذيك Good. Your English is good? Yeah. Hey, how much is this? 25. 25, eh? You're from which country? What? Which country? Cash money? Your country. How much? Which country? 5. You're Eritrea, Ethiopia. Eritrea. Eritrea? Yeah. We love you so much, eh? I love you. You're looking so chonjo. Yeah, thank you. Yeah. Even how she's conjo? Which one? This one? Yes. Yeah. I want you to become her friend. I want you to become her friend. How do you say beautiful in Egyptian language? Eritrean, yeah. Huh? Eritrean. How do you say beautiful? Yeah, beautiful. This one is beautiful. دفرت كاع خلكي قودي خي نسم دفرت حتى خالي نسات ملس لهم كاع خالي قالي حفتي معاري كم زغير كذا دافيركي بالسوري انجليش بالسوري على تقرا كانت يو انت ايديو حجنا امنت حفير سوق تبع لايكلني له كي بالاش دي فولت سوق تبع لون اي خلن فرح اي خلن نقطعلي حال اي خلن كاتسون كم زرا يعرفن كم زرا دفيراون كم زرا جالنا مزراكم كللنا بس بقى تزعربي انا بحق دفرتها ولا كرحنتي دفرتها ولا كرحنتي ادي قاع ادي قاع لو Beauty wala? Yeah, beautiful. Beautiful, eh? Yeah. So what makes Eritrean ladies unique? What makes Eritrean unique? Eritrean women, what makes them special? Yeah, special is for. Okay. هذا سمعت تنجر This one? Yeah, it's nice. Nice. Nice color. Can you give us 360? Yeah. 360? This one? Sexy. Give us 360. زرو ديم زلو والو خنقطكي اوكي انا قرم زلم زلم تايد حزي طيريو تا انجليش سؤال كمان خمس مساعتهم كم زي يጫወትን بطخم تحقس يقورني ጭና حقس يكونن حدا شعات اتولون قلا طيب فازيا كمان اللي عليت هانطيخم زلخم نشندا اودعتكم وا تاي ودنا قال تغيرنا نزلنا حزي مالتي دقانسينا بطعمي كنهطن لغبانا نيرو ግን سو كمان اللي عليت هانطيخم زلخم اودعت هاي بسلام دي وا مستر نغرنا زي مستر نغرنا وا كابلاتنا دق سبات زغر من ነገር እስከንታዩ ካብ ታሪክ ዘይን ማህር مخنا
እዞም ኩሎም ንሪኦም ዘለና ኣብዚ ሕጂ ሽግር ፈጢሮምልና ዘለው ፀገማት ብብሎም ቀደም ዝነበሩ እዮም ታሪክ ኮነ ፅንዕና ሂስትሪ ኮነ ማሪና ግን ንዑን ደግሞ ኩናት ብጣዕሚ ንዓና እንደቂ ሰባት ኣዝዩ ሃሳይ ምዃኑ ሰዓርን ተሰዓረን ከም ዘይብሉ እንዳፈለጥና ኩላና ተሰዓርቲ ከም ንኸውን ንኩናት ምስኣተና እንዳፈለጥና ክንከኣኒ ኩናት ንውልዕ ንፃላ ኣብ ፍቅሪ እየ ድኣምን እንዳበልና ፅልእኻ ፕራክቲስ ንገብር ብጣዕሚ ዝገርመኒ ካብ ታሪክ ፈፂምና ኢና ዘይንመሃር ሃይማኖት ኣለና እንዳበልና እተግበራትና ግን ዘይ ሃይማኖታዊ እዚ ነገር ዘስተውዕልኩም ኣለኹም ካብ ደቂ ሰባት ካብ ታሪክ ተቐሊልና ዘይንመሃር ምዃንና ታሪክ ነፅንዕ ክንከኣኒ ካብ ታሪክ ዘይንመሃር ድሕሪ ኣስተውዕልኩም ከምስ ኣብ ኮመንት ሴክሽን ፀሓፉ እንደን ካብ ታሪክ ዘይተመሃርናሉ ትብልዎ እስኹም እንተ ደኣ ኣሎ ሓንቲ ነገር ንፈልጦ ኢና ኣብ ሕሉፍ ብጣዕሚ ሃሲልናዩ ግን ስቲል ንገብሮ ኣለና ትብልዎ ደቂ ሰባት ግድን ኣይኮኖም ብውልቂ እስኹም ክትኮኑ ብሓፈሻ ደቂ ሰባት ካብ ናትኩም ኦብዘርቬሽን ኣብ ኮመንት ፀሓፉ ናብ ካልኦት ከዓ ሸር ግበርዎ አይ ላቭ ዩ ኦል ፒስ ኤንድ ላቭ ጋይስ ሲ كلهم تايلم تصحفي مسلك كينات لهم تصحف أبينا زين سبع مالت أورينا عدكينا تاي كزي قرنا تاي كزي قرنا قلنا وقلنا دحر خلط عامات 6 عامات ونرسينا ونشو يسعر كنو لينا أيوة قرباتي أطفيه قرباتي أطفيه قرب يكون لايف إذا لايف تيك توك يبهر أطفيه مسلك عدير رخب قنقو أنا تسقي رخبو كلهم دك عدير رخبو أما قرب ديزي إذا قرب حافتي ولا اختريك ولا عزونا كنت يقرزني خريجي عسخ نصري بس كنت ما تخون تسقم الله لا وعكي أنا تسقم أي قطعة كذا نوصلنا صوت واحدة أنا خريجي أنا إذا لا تجاي أنا أدرس سلام صخر كويني هلا خم يمكن أزرها خمسنا كمان أبسعد عرب دي هذا احنا دي خا هو مسلم دي خي هو كيفك أخبار الحمد لله عرنيا بزح يخيلن احنا دي خم سلام تقراويت مسلم على دي لا تقراويتي اي تفتيني رخا تقراويت دبب من تاي مالدي بدي اوي بابا مالدي ويتي ازغورو بقولو تقراويتي اوكي مو زي ساهو قال ملخ تكون لك عفار مغلبة ما راه دخمي غير كتقراوي تخوينك عب سعود عرب مسكات كي مسلم كانكي عرب مغلب عم قال خل خد دخمي غير كت مسلم كانكي انت على وديم تبخلو مغلب مسلمين لي عفاري خمالتي ويتي أزغورو كوي أورمينبا هاي بحتصير بقى إرتران سلام كلكم إلى إياتي نفوتيكم هنا እንታይ ጌርናኩም እንዳህፀሉና ምሽ ኣብ ሓደ ቆይምና ኣለና ንዝመጽ ኣብ ሓደ ዓሪድ ነቲራና ምን ደአቴላከ ድጀጋን ኦኬ ጀበርቲ እኺ ኣኹን ሆይ ጀበርቲ እኺ ሓብቲ ነዚ ዲኹ ማለት እዩ እዚ መኒ ጀበርቲ ዲኽ ስረስ እንዶ ሓታ ክስለት ዘለኹ ብእውነት ጓል መቐለ እያ ኢትዮጵያዊት እየ ጓል መቐለ እያ ኢትዮጵያዊት ባይት በሊ ተጋሩ እኮ ተፈልዮም እዮም ሕጂ ኣይተፈለናን ኣነ ይፈልጢ ፖለቲካ ይፈልጢ ሰላም ተኸደኒና ኣቲና ፖለቲካ እንተናይ ትግበረና ኦኬ ንመዓሲኹም ሃገር ክትምስርቱ ከክንዲ ዝናፈራኹም ሃገር ዘይብልኩም ክትተርፊኹም ተጋሩ ሰው ዘይትብሊ ንሕና ኮለና ኤርትራጎንኹም ኣለና ወዲ ጀጋን ኣይሐሸን እሞ ባይዘወይ ፓስፖርት ኢትዮጵያዊት ይደድ بايزوجي أب سعودي هذا الحجي كمل سرح من ما تبغي أفكرك إني دخون ودي كتب لا أفكرك إني حاجة ده أنا خزي متيم وجين ولا حج مسي ولا تمال مسجين دخون ودي كنت متأو والحمد لله أنت أفكرك إني هم أفكر إنه أول سجى معزة خمس النابل كندا تكلنا برايز حمدنا مخيب ود حج هذا يتريس عينهم كل كيلو
انت خير هو 50 نخيد او دغين وحتى توالد واي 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 ناتكس كاچوغر خير لا تشفني يا قوتلو خير انت چوغر خير اي شيء انت شفني يا بقل خير وكي كم زخستك يمسلو انت نود جغان از ام ناينكا سوايد سوايله هو ما تسع ام حدغا سيدنا ندحنا نصاينا ابي خد كدا سباك تحاو فيه وشتم سعود عرب كتحاوف له سفريم كم دا يتنابرا يقولوا ده نابرا يكون انزي نابرا كلبي يلا انت سويتون ستيبلا وايد كلت يا خني بالكنا حدا غزات نبرا وانا سرحتني عندي كوني دي اب سعود عرب دا سرحتني دي كلهم حدا عينتكم رز تبل عندكم رز كتول عندهم تحت انا الرزي بل انت خايفك صراحه ديكم بنشتي دي جمر بروز دي جمر صراحه خند اتزم تقارو خند يتصقابكم قيمتكم دي تقولوا وي وي اذا انا تدار رغيلا شغان نطبق حجت بيتكم زي تخلوا تنزعل حجت تمصا انا كي كابزو محراي ميديا دلو عادتي خفتم تزارتي ود جغانو كري ملبلبيو بسروسي هاي كزاره من شي تجمريا خستك اني اي ثينك روزي ولا مسلسل تشكني حاسيو تشكنات ولا زلا زي ايلس من شي تجمر انجران بس كنتلو تلمدا كنت مدام انت جلو عاركي ناغزايزي وش ما اطل مثلا تتنسس ناتي يكون استطرات امو تطرس هيك اندري كازا مرازي اغني يتحلف مسر امو زخونه ነገር تديقبر انتاي واي اي سويت هو كديو عقيتما تعقيتا ما غندي قرش غيم لهما 1 مليون لهما توديكم ما غندي لهما واي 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 كيف تتزاريكا واي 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 مزحت غزيكو حق اغاموتي دوت اندي تبال نيرو كم تقتلوا تردي ولا مالتي እኔ በኩል እኮ ነው ያወቃት ጓደኛዬም ናት ሚዜም ናት እኔ ሳገባ የኔ ሚዜ ናት እሷ ቀለበት ስታስር እኔ እሷ ሚዜ ነበርኩኝ بأيبيل يو فريد وقعت زلا انا እንዳተመራኹን ሳ አርክ መርዓት ያኔ ራአቱ ዘላ እና በቃ እሷ ጋር እንዴት እንደው በቃ ማመን አቃተኝ እስከ ቅርብ ጊዜ አላምንም ነበር የምሬን ነው በቃ ማመን እንዴት አታደርግም ብዬ ነው ማስበው እህቴ ናት ብዬ ነው ማስበው ጓደኛሽን ግን አግኝተሻት አገኘዋት በለፊትሽ ቆማ ታውቃለች አገኘዋት እኔ እሷን ሳገኝ ደግሞ በቃ እናቴን ያገኘው ያክል ለምን ድሮም ስለማውቃት እንጂ እንዴት ትዳሬን በፍጹም አልጠረጠርኩም ይሄ ሁላ ሆኖብኝ ቤት ለቆ ሄዶ እንዴት አወቅሽ እንግዲህ ሰዎች ሲነግሩሽ አምነሽ አልተቀበልሽ ማለት እንዴት ይደረጋል ለሚለው ነገር አንቺ እንድትቀበይ አላደረገሽም እውነታውን የተጋፈጥሽው መቼ ነው እውነታው ምንድነው መሰለሽ አንድ የአባቱ ልጅ ወንድም አለው እና አንድ ደግሞ ያጎቱ ልጅ አለ ውጭ ሀገር ሄዶ ተምረው የመጡ ናቸው ልጆቹ እና ያስሙልኛል ይመስለኛል እኔ ግን አላውቅም እኔ ከሰይጣን ከወንድም ጋር ከሁሉም ጋር በቃ እንደ ፋሚሊ ነው የምቀርበው ይሄ እንትን ማለት አላውቅም እና እነሱ ራሱ የኔ የስጋ ወንድሞቼ ነው የምመስሉኝ በጣም ነው የምወዳቸው ስቲል ነው እስካሁን ድረስ ማለት ነው እና አንደኛው እንትና ግን እና ብሎ ለመናገር ፈልጎ ምንድነው ብዬ መረመርኩት ሁለት በፊት ሰምቻለሁ አሁን ይሄ በቃ እንደው በቃ እወቅ ያለና ነገረኝ ተከራይተው እኮ ቤት አንድ ላይ ወጥቷል እንዴ በቃ አንድ ላይ መኖር ጀምረዋል ባለ እስከዛ ሰዓት ድረስ እንዴ በእኔ እንኳን እኔ ብጠላኝ እንኳን ልጆቹ በጣም ነው የሚያምሩት ህፃናት እያሉ የህፃናት ፎቶአቸውን አሳይሻለሁ በጣም የሚያይ ሰው ሁሉ በቃ ለመሳም ፈልጋቸው ናቸው እና በእነሱ ይጨክናል ብዬ አላስብም ደቃሪም ነው هو بدقو خጭክኒ لحسب نيره مسمرعي عرك مرعت زنبرت محزاي سواي منبار كم جمر يتنغيرني سدراويتون كنغروني دولي نيره من نوح غزي سلاسفوتوني ግን ምጭካን አብይ ወምን ነውሕ ግዜ ከይተዛረውን የምጠን ሕማት ነው ዘላ ነው ሳቶም እናፈለጡ ንሳ ግን ነውሕ ግዜ ከይሰምዓት ማለት እዩ አሞ ወዳታ ግን ክትፈልጥ ኣለዋ ሓቂ ከይፈለጠት እስካዕ ማዓት ክጸንሕ ኢሎም ከም ዝነገርዋ ተማሓዳውን ክትራኻ ክራኻ ኣለዋ አንደበት ምንም ከም ዘይተፈጠረ ሰላም ከም ትብላ ዝነበረት ያትዛረብ ዘላ
أنا إثيوبيا محورة ميديا قداي ذي أذارا يخوين زلوا إن محورة ميديا متى مستزارات بزعته هي وهذا قات أمانة قال እና እንደዛም ሄዶ ይመጣል ብዬ ጠብቀው ነበር በጣም ጠብቀው ነበር ይመጣል ለበልጆቹ አይጨክንም ግን እሷ ምንም እንዳልተፈጠረ እስካሁን ድረስ خمزوا على خوينو خيلو نسو خمس يويد ما بدك أي يጨክንን كملس يقول إز حاسب نيرة قلنا خيته مالسة تعرفي أكل زلا እንደም ምንም እንዳልተፈጠረ ሰላም ምናምን በቃ ልትል ትፈልጋለች አሁንም ይሄን ያህል ዘመን አሁን 25 አመት ነው እኔና እሱ ከተለያየን 25 አመታችን ነው ይሄን ሁሉ ልጆች ህፃናት ሆነው ነው የሄደው አብሮ መኖር የጀመሩት ይሄን ሁላ ጊዜ ስኖር ወደ 19 አመት ስኖር ስራ የለኝም ምንም አይነት እንካም የለኝም ልጆቼን ማሳደግ መንከባከብ ጸጉራቸው መስራት በቃ ይሄ ነው ትልቁ ስራ ይሄ ነው ይሄን ሁላ በደል ዛሬ በሚዲያ ፊት ነው ሁሉ ነገር እነሱም ሊሰሙ የሚችሉት ማለት ነው نعسرت شعات عمتات دقي 15 عمت غيرو كاونا ادخيد قديفني نعسرت 5 عمتات دقي صراحه دي بالله اليوم نيرم يا عالم نيريات بالزلا بزحت سواد دما ذ نجر ذي ريم خابيم تاع 15 عمتات تايتول عم نيرا دقا ذي الحطوطات يفطيروا له سو عايز ገንዘብ ሊሰድ ነይሩ ሱ ብደገ ሆይኑ ምስታማ ሓዛ ንሳኻ ክምለስ ደል ዝነበራት ምክንያትከ ንሱ ስለዚ ጥውራ ዝነበረ ዘመሓድራ ስለዝነበረ ስለዚ ይሰርሕ ዝነበረ ዲ ዝብል ሕቶ ይፈጥሩ ያ ሙሉ ደቀይ ጥራሕ ትኹረት ገይረ ንዖም መንከብኻብ ንዖም ምጋብ ጥራሕ እዩ ነይሩ ተዓቢ ስራሕይ ናይ ደገ ኢንካም ዝረኽበሉ ያታው ዝረኽበሉ ዝኾነ ዓይነት ስራሕ የብለይን ያት ዘላ ለምን መሰለሽ እኔ ያው በዛ ጭንቅ ውስጥ ሆኜ እግዚአብሔርን አገኘሁት በቃ ነፍሴ አረፈች ከመቅበዝበዝ ሌላም ባል ሌላ ምናምን ሌላ ሰው ጋር ጓደኝነት አላማረኝም ልጆቼ ማሳደግ በዛ ሰዓት ደግሞ እንዲ የእንጀራ አባት ልጁን ደፍሮ እንደዚህ ምናምን በሬዲዮ ይተላለፋል በቴሌቪዥን ምናምን ፖሊስ ፕሮግራም ላይ እንዴ እኔ አግብቼ ነገር ልጆቼ አንድ ነገር ቢሆኑስ ሴቶች ናቸው ልጆቼ ደግሞ ያምራሉ ህፃናት እያሉ ይሄ ቁንጅና አብሮ ነው የሚያድገው ብዙ ነገር አስባለሁ አይምሮዬ ማለት ነው ስለዚህ በቃ የራሴን ምንም አያምረኝም አጓላት የወሊደ ነይረ ካፍት ግዜ ንሱ ከዓ ብዙሓት ሰው አይዶ زعوي وقلعو يبدلوا ስለዝነበሩ ጋስስ ወንክ ያቀራዩ ዜናታት ስለነበርኩ استفالي زينا بتلفزيون يخني راديو بتداغامي يسمع ስለዝነበረ ንዑለ ድማ ደቀይ በሰብአይ አዲን خيد فراوي ድማ ንخيسقያ ዝብል ፍርሒ ሒዙኒ ደቀይ አምዕባይን በር ሓዳርና ምግባር ወይ خالي عين ሪሌሽንሺፕ ና ምጅማር ሐሳብ አይነበረን ያስብል ዘለ ማገባው ልጆች ሰው ለምን አታገቢም የሱም ቤተሰቦች እንደውም እህቱ በዚያ አጋጣሚ በአባት የምትገናኝ እህት አለችው እዚህ ሀገር ለምን አታገቢም አንቺ ያለችኝ አንድ ቀን አግቢ ያለች አለቀስኩኝ እንደዛ ስትል እንዴት ነው ማገባው አልኩኝ ልጆቼን ለማን ትቼ እንዴ ልጆቹ እኮ አባት አላቸው አይ ነው አባታቸው ጋር አይደለም እኔ ጋር ነው የሚያድጉት ልጆቼ እኔን እንዲያጡ አልፈለገም ብዬ ብዙ ዋጋ ከፈልሽ ለሷ ነገርኳት አዎ በቃ ይሄ በመሆኑ በጣም ሳይኮሎጂ ተጎድቻለሁ በጣም ሰው አላምንም ወንድ አላምንም ማንኛውም ሰው ከቤተሰቤ ውጪ በቃ በጣም ከሰው ጋር መግባባት ይከብደኛል አንዳንዶች ትዳራችሁ ላይ ጓደኞቻችሁን ከሳሎን አታሳልፉ ጓዳ አታስገቡ መኝታ ቤታችሁ ደግሞ ጭራሽ አታድርሱ ይላሉ በጨዋታ በነገርም ይሁን በምንም ስለ ጓዳችሁም ይሁን ስለ ትዳራችሁ አትናገሩ ጓደኛ ለምትሉት የሚሉ ሰዎች አሉ ምናልባት መናገሪ ነው ክፍተት የፈጠረው ብለሽ ታስቢያለሽ እንግዲህ እሱም ሊሆን ይችላል ማለት ሁሉ ነገሬን ጓዳዬን እንዳለ ምደበቅ ነገር የለም ከሷ ብዙ ነገሬን ታውቃለች أو زد ما هم تسمعوا هذا لهم من نجارة حواد نيرة كل نجارة تفلت نيرة تقول لا تقدر تنير ما حتى هذا لا من الوقت نسمع فلات كل نجار بزعوا جزاخي بزعوا حداركي خم بهلا ونا مدك أشيخهم ديو قاشاس ولا محزم مغربكم كابسالون كحل في ولون زبالة بهلا لمو مساعد وزخنا نركب سلسلة ولكن نسرو خمس عينات كفتات فتير الليل كتحاسب ياتو لا زلا نسوون خم أخو خوني اليوم هناتو مساعد طعمي أزينا كله زينا يرنا خا أدار جاز حب أنا جرينا مرنا ياتو زلا بدحر يتمنياتو نسوي وسيلات الله تكون كم تخلون يا وسيقة تقل زلا بس خلينا هم دعين النجارات بتدقق جميع سمعنا إذا سويتي تاريخ كن أما ودعتها عقوم دعينة كنا تاسو طب كنا تاتكين اختزارو خلا
ንብዙሓት ሰባት ከምህር ይኽእል እዩ ንብዙሓት ዝፈርሱ ሓዳራትን ገና ከይፈረሱ ከድሕን ይኽእል እዩ ተባሂሉ እዩ ኣዛራዊ ኮይኑ ዝቕፅል ዘሎ እና እኔ ደግሞ እንደዚህ ታደርጋለች ብዬ አላሰብኩም። ለምንድን ነው መሰለሽ እንደ ሰው እንኳን እየነገረኝ እንዳላምን ያረገችኝ እዛ ስራ ቦታ ላይ የተዋወቀችው ሰው አለ ተዋውቂው ብላይ ኮንጎረና ተራሙዝ ሐሳዊን ተወንያ ብላይ ኮንጎ ቆርቆሮ መሳሪቱ አትበዝልኝ ሁሉ ዘለክን እኒያ ዝወደይ ወይ ያ ጎይታና ዛዕላ ፈርኔር ለረይዋ እስክላ ረይዋ እስቲ ዘይት ሰርሐ ነገር አነ ከምዛ ፈርኔር ለዚያ ይፈልጥ ምስሩ እዚያ አይ ስርፍንኮ ريال الله كنت من في توديا كاي يخبد انا يدرق قديت فرنيلو وانا يدرق انا حزنا قدام انا منين يمكع انا من ياقا صبحت عزيا حزره يا مقتر عندها بس فرنيلا مس من في تامس كلها من لا فحم باقودي لاتا تعنا لو ورزا سويتي لخمنيا شاطر هاي هو شطاوا فحم تغير لا طحيره سرح لخينا كنداي وانت انا نزور لخو نغير نتشوط وادا عطاول عند تعتري انت سويت خندي تشطك لكن لهم ايش الشحت وسدار شح بدجاري درجة هاي على الواقع ستايل بارجة ما يقولون بيه ميركور الله وديزي تعنا لو أرزا سويتي كنا بيتي أتصدقنا كنا خلوا إيش زي أخو تعالى من كركر ما زي عشان صدق إسرع عشان واتكري إسرع عشان هو إسرع تنقل صدق هاي الناس ترى زي عنكم إسرع واي أنا قالت يا هتكون تعرف شو يدليته أنا قالت يا هتكون نيروادع بزخون هنداوزي عم محراوي ميديا أذاراو خوينا اللو خافت مزارو خوينا نقول له قدات حدا يو عبيتنا عالمنا محراوي ميديا وان انت محراوي ميديا خي قريم بزعو زارو زلو نوح عمتات اوستري وذلهم ماي خويني يبلع ستي او دما نوح ساعات كم زحلف قطرن ليتنيو تني عالمنا محراوي ميديا تقلص ازلا كم زخو عسايني عساو كم زخو خون زخو له حماميو سونا تخفت ما يكوت خلو ስለዘቃጥሎ تزكاتلو قاتقانزاسون قاتقانزاسون مرحقيو كومو زغبر بوزحات قال محتتات يم تغيرملو بدحريون تونا عالمنا هافتام زبحال هنداوي ودو تقانزوريو محراوي ميدات فيديوهات مستزرغه كحكمهم زخونه تزاريو له بوزحات سوات كاناو طعي انو زماليسو كاوز ماي زوطي منبار نخجمر يوم تسفات غور زلو زخونه محراوي ميدات زارو تخينهم كاو زلو غدات زي تحاده كبيدي بزحتكم زي نغرات نرينا ግን ከም ዝናይ ዝቆልዓ ዘይኮነን ሕዚ ግን ናፍቲ ናይ ህንድዋና ከተማ ከይዱ ንክሕከም ፃዕርታት ዝግበር ዘሎ ኣብ ዝሓለፈ እውን ሓንቲ ዶ ነይረን ኣብ ህንዲ ሪኸ ነርኪ ከምዚ ዓይነት ተመሳሳለ ማይ ዝነበራ ሰውነተይ የቃጥለኒ እያ ከማይ ተወጥ ኢሉ اوكي انا يونيك فور ذا فيرست تايم يسيلنا زغونه كده لو خمزي اتوم زي تلمدو مات كافتي كومنت زغونه وي دما بزحات سوات تسمعون وصاي ولا نحكمنا ومشجرت زغون حمام وحكمنا ونحجي توم تمارامرتون الحمام السايخ بهاليوم يا جنا خصنعون غزي خوش دلهم الله خصبق انت صبق الله بليز ايدك تقاسن تقاسن فيلم هندين صباح جاكور مزي جاكور تزرب إذا بيتك كذا بزح كذا أبزح أنت أبزي بيتك بزح هذا ولا تبغى أو حزم سكت أبزي تزرب الحجي شلة وتأخذ لي فل تزرب لون إيه شلا ولا شكر وطا ولا هاي زلا أنت وصع شلا نعس سيارة تغير لي الشلا كده انت حسا عند الدرواي كده تزار مسا شلا تغيرني انت حسا ايه فلتر كوني تيك توك انت قالي تاجي تزار مصابري حتى بقى هومي يوتكمي انت كده فن بريس تزارب سيدك ده وزر وانا اتحسا خاطر الدرواي انا تسقملني تسقملن امين الله زراعي نكوي طيب زي لما كان دغا خوي كاطرفو تيك توك دائما بابا قال لي امسحنا صحيح غير خط صحف زورة تزدقم ሀረግ ዓለም ተከስተ ይባላል ኤርትራዊ ነው ከዓለም ጋር እሷ ደግሞ ኢትዮጵያዊ ናት ግብጽ ሀገር 13 አመት አብረው ኖረው እነዚህን አራት ልጆችን አፍርተዋል እናም አሁን ሀረግ ዓለም ተከስተ ጁላይ 19
ካንዶር ከምናም በፊት እንደወጣ ለስራ እንደወጣ አልተመለሰም እናም አንዳንድ ጭምጭምጫዎችን ትሰማለች ወደ ኤርትራ እንደተመለሰ ግን ያው ከራሱ አልመጣም ይሄ ነገር እናም እባካችሁ ሀረግ ዓለም ተከስተን ያያችሁ ኤርትራውያን ካላችሁ በስልክ ቁጥር ለዓለም ድዝትሪ ወዘለኹም ሀረግ ዓለም ተኸስተ ዝበሃል ኣብ ኢትዮጵያ ዳልዩና ኢሎም ማሕበራዊ ሚድያ ዝነጥፉ ሰባት ቪድዮ ዝሰርሑ ዘለዉ ንሳ ኢትዮጵያዊት እያ ለሓቂ ንሳ ኢትዮጵያዊት እያ ንሱ ድማ ኤርትራዊ እዩ ኣብ ግብፂ እዮም ዝነብሩ እያ ትብል ዘላ ፕላስ 20 11 09 83 82 85 እንድታሳውቋት በትህትና እንጠይቃለን እባክህ ይሄ ቪዲዮ ከደረሰክ ልጆችክ እየፈለጉክ ነው ሀረግ ዓለም እቺ ምስኪን እናት 4 ልጆችን ይዛ በሰው ሀገር ብቻዋን ቀርታለችና እባካችሁ ይሄን ቪዲዮ ሼር ዲዩት ሪፖስት አድርጋችሁ በትግርኛ ስሩላት ፕሊዝ በትግርኛ ስሩሕላ አቦኦም ከርከንቶም ቆልዑ ድማ ሓጎዝና እያ ትብል ዘላ ናብ ኤርትራ ከም ዝተመለሰ ወረታት መፂና ነይሩ ግን ዝተረጋገፀ ኣይኮነን እያ ትብል ዘላ ወሲኻ ፕሊዝ ኤርትራውያን help us we need زي أمام بوا سمعندو سبكو بسنكمكو أبزي تدريك حدا هو دخلي كابزيت كي قال 7 عامات تخن تمثلي كابزي خا قال 10 شو حتى عامات أملخ فلي هرب سمعندو أبي وتي كم دليتي أنا ويلكم ده ويلكم نسخم بري أنا سي تزحلفكو كابزي 10 شو حتى مثل الله حقي 10 شو حتى عامات كابزي خا قال 7 عامات بتزحلفكو شجرات حليفكم ده دق عبيتي حليف كده بتزحلفكو شجر كما يزحلف الشجر يلا قل زقول تصاوير خمانسي نيشتي كم زخونكو انا نيشتي كم زخونكو كابا خمز نس كابدقكم كمان انا نس تحشكم كابدقكم كمان انا نس هكا يا جيت نايلون بورتنا انطلطلنا كودنا انت تقنيسناكو تطفطفي خوتنا دا فوتو قتفليه اتي رأيه اي فوتو ترياكو لا يعتن كابدقكم انا نس إذا ريحهم نعي كم زغط قبرني كابدقهم أنا نقص كابدقهم أنا نقص كبدهولوني كم دليتي أبي وتي أنا بميك أب ما سيلكم أنا رأينا بالو يلا ويلكم ده عم برميك أب تلفيت إنزاز ما أتمر عوان ده حرايقة عمد قيمة أهم توفات برا أنا صبوا نازلنا كتبوا جيم تقراوتها صبوا الله بحكي صبوا هذا أتليت كات مسل زم جيتي صبوا عندك أنا كم زي فوتو رأيني حواتي رأيني أنا روما خمزيات صبقتي بقى سلازي نتنقوا سرعة قبارو سرعة قبارو حراي ويلكم ده عم بر أنا صبقتي روما موديليست صبقتي موديليست انتي وصا روما قال 7 عامات كابز 7 عامات مسلي كابز قال 10 شو عامات عم لكن موبين تقبرن لكم مالت كاي موبين هذا حني أملاخ فريقة هذا بدهلكم أملاخ أم أوشت أنا أوشت خمس أوشت أملاخ لا لعبكم يلن أوشت أملاخ لكم على أملاخ محرت تقبروا لهم أملاخ عيت وصعيم محرت تقبروا لهم عدل هذا بكون السرو روما تبغى تخبروني بقى تصحف ولا أتصحن عني حري بتجمع تصحن عني بتعمل تعرف ما أتصحن عني يفكروكني ولا فرقة قيد تصرف ما زبلكم ما فيهم سلام أتا فايت أقد لا زلمش أنا هذا هي تصني هي تقولي أقد لا روما قد هاي تكالن صحتها لينا كوي ጭንቀት لنا برضي دما تخونه ما خيدي سنن لعص صحي ولو قال يولو دخنا روما دحر 10 عامتهم كم ديالنا نرخوينا احنا ندارغنا نسخ ادو كمي تخونوا امل العالم دلهم تخاتلتي يوتيوب شانل اتا قدام فيتشر فيلمات تقربوا لكم زنبرت باوي انترتينمنت بزي تفلت مغنيات يوتيوب بلوك غيروالو نحنا خام صراح ايتها كنان ايسلچنان للخنياتاتينا اب باو بلس متكناكم علينا سبسكرايب لايك كومنت تقبرلنا بتحتنا نحاتل ود غزاوتي انت سلطنسي كل نيتيبراتكو يجناو غلي وايد فوت عندك تغزاوتنا كو كل دخافنتي كو سراتي اچون غليل يساقل لنا زما ود غزاوتي انت سلطنسي كل نيتيبراتكو يجناو غلي وايد فوت عندك تغزاوتنا كو كل دخافنتي كو سراتي اچون غليل يساقل انت هذه اظن زني تبرر انا انت اجرين زني تبرر تدكان حق اندي
ድኳን እዚ ኣብ ሆላ ንዕላል ክኾነና ኣብቲ ዕምርቲ ድኳን ነይራት ንባይዞ ክትፈልጡ ተኸባቢና ትገዛውትና ብዙሕ ደኻኽን እየን ነይረን ኩለን ግን ሳንጣ ገይረን ማለት እሲ ታገረ መስለኩም ታገረ ተንደኻኽን ፍሪጅ ኣይነበረን ጃ ኣነ ፉሊ ነገር ዘ ለኣባተን እንታይ ኣብ ለይለ ፍሪጅ ገየ ማለት እዩ ፍሪጅ ገይረላ ታገዛ እዛ ድኳን ፍሪጅ ገይረ ኣቺ ፀባ ዲ ዘይብላ عصير دي كوكا دي فانتا دي بيرا دي كلام مالتي بيرا كوين نبرن سوري زي سوفت درينك مالتي اذا كل حسب صحي سلا زغونه ريغا تسريعا غزانات وعد انت قال دخان حمم يبلا نزايتي وكتا خاص كان سلطنا انت دكان فرج نزي اغا قرينا طرفي انا فرج انا يدي مالتي شي تادوكان ناتي عميره مالتي شي وتحستو كاي ود حوبي تحستو اجي እዚ ሰዋ ሽኮር ዕጪ ዋዝ ዝነበረ ዕጪ ያኹንኩ ግን ሰዋ ከይኮለኹ ግን እዛ ድኳን ዕዳገ ዲፈላ ኣኺሪ ስለምንታይ ዕዳገ ዲፍካላ በልና እዞም ኩለን ኣንስተ ተጋደልቲ ደሞዘይ ምስተማሃብኩ ክበካ እናበላ ለቃሕ 9,000 10,000 ክኸውን ናቕፋ ለቃሕ ጥራዝ መሊኣ ማለት እዩ ሰዋ ከይድ ምስተዳለኹ ንዕነ ገንዘብ ሃባት ወይካ ዋኻበ ክመፅእ ደሞዝ ምሽ ምስተዋሃብክ እሞ ንኻልእ ድኳን ተዓሊና ዝነበርና ከፊልና كمان يتؤمنون إذا كلنا نستقالتي شعات شعدي قال إن سدرا عداقي يدفلهم كده ما ترجعون أجي بايزو وش عبيا خفلني يجقبنا أنا استقالتي زي عندي أنا استقالتي عندي قول استقالتي زي نجيبنا حنجينا لنا ما هو يفتاني قاعد هم يجربوا الجيبة تفتحي زبدة كابتون تقعون تري ولا سكابتون بالجفت إذا عباز أنت كتب لنا أنا جا من حد مجال لقى مزعت وصد فتحي كاب برجيد محمد زمت فتحي كاب برجيد محمد أمس فتحي بعد وفي زمت فتحي يعني أملاكسي سبسيوس وفي كل أمور أملاك سبسيوس أخلو أخلي زاله أملاك كل أخ كان بحرقوا يدوكم مجمرة مسؤولية كل أخ مسؤولية برازيل لا أملاك مجمرة سبزي أملاك نعود نخلي أخوهم بحرقوا مجمرة زبلة بيحسوس بزح جزء زي ما الأخت زخم محل فوق يحسب ميري بزح قسم عن كل أخوهم بزح خزارة بيحسب ميري صغير الشلل اللي نيرنا جينا تهزبي نخي تعلل تهزبي نبع بزح نجار نخي جبر صغلك ما بعمل تسألي أو بعمل توكله بوفي زمت فتحي له بقول زمت فتحي له فتح زمت بير عمل بقى وديوك ما بكرم عمل نو فيدين اسمه راح تحجي بزخنا زي دروازة مستدارة هيدي حسيبة حجو في مسمنجستي إثيوبيا يسرح زله أبيلك إثيوبيا دي زله زول حتى يفتير له وناس تقارن تزخنا حسابات يوم زوها وزله أبيل إذا حلف بتقام وزارات إن أنفلته بريزيدنت سياسة أفوركي لستون بيتون بزح حساب حساب يخان خبل غير وأيو تنبيت كاي كون إنه خبل غير وأيو حز ساعد ما بو في دمت نجار يلا نزول زلوا وزحتون بزح حساب زهول زلوا. I think تزول زلوا لسه أيو وفي ون أملاك كتكمل لون ترى أخوين وفتحنا تهزون 5 عين نجار زلوا. هو هاي ما نتوس يستاق خلنا له. كابتن تقعون ولا سكابتن زعباز أنا زعب من حد مجال. لقوا زعبوا سد فتحي كاب برجيد محمد زمت. فتحي كاب برجيد محمد. فتحي كاب بعد وفي زمت فتحي. يعني أملاكسي سبسيوس وفي كل أمور أملاك كده أخا كان بحرقوا يدوكم مجمرة مسؤولية برازيل لا مجمرة سبزي أملاك نعود نخلي أخوهم بحرقوا مجمرة زبلة بيحسوس بزح زي ما الوقت زغم محلال فوق يحسب ميري بزح قسم عن كل بزح وزارة بيحسب ميري صغير الشلل اللي نيرنا جينا تهزبي نخي تعلل تهزبي نبع بزح نجار نخي جبر صغلك ما بعمل تسألي أو بعمل توكله بو في زمت فتحي له بقول زمت فتحي فتح زمت بير عمل بقى بروفيساي شو مو في قال على عداقة إلا اللو زمن قالوا ممري قالوا هيدا تقولوا يا جماعة زوفوا يسي شمسوا العيلو خزارب سمعوهم تفلتنا بزي كان هاي كلت سبات نايول كسب شم العيلو خزارب سميع يفلتني أنا تحدثت أبونا أبو أنطونيوس تحدث أنا عقب شم كشي تصوع شمو العيلو يفلتني عبد كلبي كابزو وصايوفوي شم سب تقيسو تزاريبو زبل النسب حساوي خيلو سرعو طلع يسرح أمو انتاي لهم زوم كالوت شمو اندالعلو أراقص ودي أمو فلوطيت مخنيات مالتي
بسما وفوي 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 لو تي عبيد اغزابير مخانا دا طفينا دي كل سب فلت ግን እግዚአብሔር ካላሽን ሒዙ ወርድ ካይን ጽበኒና ማለት ፕሮፌሰር ነብሲ وفوي لعليها خمز تصلي زنقعها يا مثلني أمن قدي كل السخا قدم بزي بقى عقم زي باللي دكا ما سب سلازغونكو إلو تصلي وزغلو سرعة سرحو كابا خان لعلي مس يس كريستوس قربت له يفوي ينور من ذاتس واي من قد زغن علو هيز gonna win برويه أجوها يس زي فلت مسيلك يكون وقع حصل حي تصلي حبيبي زي العالكم سبا يتلعلو سلازغير وزخنا حزن فيو اللي يخم زغبر زلو يزولو زلو احنا ونفت محبراوي ميديا قصاتينا هنري فتينا نيرنا ابز حلفنا اول سعيد سريح نيرو 3000 قاتر ايلو تقدمي زنا ريفيواتو تحت حدا شي نيرو تني اول سعيد 3000 مسرع يلو تمال دما نايو في سريح له نسونا شحت اتي له بزخنا زي نغار زخوصلو له ديو تي ناي سبكت زنا مدبنا بوليتكس ديو يرو دلي زولو حسات يزولو بزح حساب محبراوي ميديا اتنشن نمركاب بزح تعرتات يتغبر مزحتهم بزح نغارات سلا زترفلو سواء اكيوم ونفت دلي وعلامه سلا زوسدو لي محبراوي ميديا دلي تايو خمسحاونا خلو صنحه انا مسؤول لكم نمتاي ديو سو ندال علكا بيلخا زيو لخا زول لكم دالكا سو ندا صوع ندال علكا شم اخمنا نعقد زمسل من كوين يمو قال عينت زرو حج سيدل نيرو من الله يامنلون كبير يخيل وخم هيمانتاو سب كل زارو انا املاخي اندالنا كاليس كنا شيطان ديو صلوت زي تمولو ديو لحسابات كركرات ندلل زلو بزحتنا اول سعيد مسرح بزح حسابات صرفتات نيم صرفون يا رب حج انا وفي سريع له اتنشن زبال ነገር يرهود له ذو الحطيو ازارا خوين زوصل زله روحي يسرح زمان زي باي ما عالت قصير كمان لخا لو ما عالت اندحر زي ما تصحب اذا كمان ببيتسب بحلنا باخوم كتقبروا خمس تقبروا مالتي انت زي لكن بملئتا تاع سمع قوا بملئتا انت نطانيكو اጨنيقاتو دلا بملئتا اتحميم وزلو نزه حزب نغري نزه حزب نغري اسخاون الا تبال حنو حلنا يبلك حلنا بيس يقصخو حلنا بيس سلازي اتم مس እንዳወዳ አፈወርቅ አታሳሲርኩም ወጽናሕኩም እዚ ኤላ ዝብሃል ምስ እንዳው ኢሳያስ አፈወርቅ ወልሓን ትርክብ የብሉን ይኤል ዝብሃል እቲ ናይ ሽንግርዋ እዚ ሕጂ ኸነ ጽረልኩም ብዝያዳ ማለት እቲ ይኤል ዝብሃል ናይ ሽንግርዋ እሱ ንሰይተ ወዳ አፈወርቅ ንሰይተ ወዳ አፈወርቅ ሓፍታስ ሰብኣያ ነይሩ ነበር ይስኸማን ሕጂ እዚ ግን ምስ እንዳ አፈወርቅ ደረኸብ የብሉ ምስ ገላ ዘረኸብ የብሉ ተራሰቢ ማለት እዚ ተራሰብ ኤላ ግን بسممع مسؤوم من دحر وديك تصبق انت زي كونه طانيقو زفرم لك ولا حنت فيرما يلن بزغونه دي حطوتات زندا على دقني حطيو بدحر يتراخيهم تاي غيروم زول ملسي يخركب تسب صبانيرو اسكا حزتها ملسي يلنا بزح ساعات كن طانيقوم سبعل تقول امطيم ابي غاندان زنورم طاني حيت تفالالي حساباتن مسغاناتاتن يوم لو حاولكم بجنزبن بمورال يغني لي بكابل بينس كلهم فتوت النقرت انت مسجون بس لا سلطاني قابس تفعلالي مدرخ هيوتك سابزا سعف مورال جيرو نخخيك تقبركم لنا مورالاون غنزباون حاجزات أملاح عصبهم يخفلكم مورالي هابتو كم أول هزب كامبالا جيزوكم سويعكم بأكال أبوتاهم سرت بممتع سمعت كازتنك مورالاوي زهبكمنا زخبركمنا እግዚአብሔር ክብር ያውቁን ካም ጀመርታ ጎፋንደሚ ሐሳባት ንኸፈት ዘበኩስኩመን مستخفت دمنا كل هزبنا خلت صحدم تزغنكمنا بعد دما كاب زي بالكم نتمسكن مقدم ناجنزب حجز أبو فوندني بأكلن بحوالا زدقفكمنا فولي مسكنا كمسكن يدلي أبجزا بممتعن بملأخياباتن بمبركاتن حبوس تمسكن خبرخ زرقهم منافقري لبا ومسكنا يبتحكم كمتين مورالاوي ገንዘባውን ንኽትሕግዙ ሓደ ድምፂ ዝመፀኹም ሕጂ ድማኒ ከምቲ እግዚኣብሔር ክልተ ሰለስተ ኮንኩም ኣብቲ ፅውዕን ኣነ ማእኸልኩም ኣለኹ ዝበለና ጅኻ ኩላትኩም ብፀሎት እቲ ብድጋፍ ብገንዘብ ብኩሉ
حقيسكم نائكم مو حجها بطولتكم كلاتكم أبتتصلون كلاتكم وحنت دمت أخذ الزكورة زي أبيار كرنا إلا بابا زي نيرو تقرأوا مسجانا مدب بزخنا ناي محورا ميديا قديات نايلو ما عنتن زي مسل نيرو مسحكم تداناقي أخون تمهاركم تفان قبر تشات